یوٹیوب ہال دے۔ ماڑی کل ویڈیو بݨائی ہے شمنو دے نال بھائی۔ ہاں۔ متی۔ کتھے او میں اپلوڈ کرݨے والے سینٹر وچ اتھاں۔ اے جا تے پرلے پلاٹ سینٹر وچ۔ ہاں، وچالے والے وݙے پلاٹ وچ۔ وچالے ڈھوسوں نا، وچالے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ایݙو والی کوئی چا گھنسوں، اتلی چا گھنسوں، پرلی چا گھنسوں، ایݙو والی چا گھنسوں تقریباً۔ پرلی اکڑ پر وکھرا کھڑسوں۔ اچھا، فی الحال ہوتی سی ٹھیا لاؤں نا۔ ہاں۔ وݙے پلاٹ دے۔ آؤ۔ چاؤ جی، بسم اللہ کرو۔ اچھا، متی کلیاں ہن، کپڑا ہی ہے نا۔ تقریباً لوڑ دی ہر شے میں چا گھنا ہے۔ توں ہی کوئی وزن چا چا، کہیں چا۔ ٻوہاری چا، ٻوہاری۔ ترینگل کوئی نہیں یار۔ ترینگل۔ ہاں۔ اچھا، میں ݙیہدا ݙیکھاں۔ ہے نا؟ ترپال ہے پرائی نا۔ بھرا اس وجہ توں نا جھا بݨاوݨی پوسی جو بات پرائی ترپال ہے، میں انہاں جواب ہی ݙیوݨا۔ ساریاں گݙیاں ہٹا گھنوں نا۔ انج یار۔ اے ہی ساجے تیرے والی سائیڈ کھلی ہوسی۔ کوئی نہیں۔ السلام علیکم، میں ملک فیصل، امید کرینا تساں سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ دے مٹھے پیارے ولاگ شروع کرݨ توں پہلے سارے بھرا نوں گزارش ہے کہ میں چینل کوں سبسکرائب کر گھننا ویور۔ اڄ نا عید دا ݙوجھا ݙیہاڑا ہے، ٹھیک ہے، تے لوگ ٹرے ودن عیداں مناوݨ، تے اساں جٹ بندے آئے، تھریشر والا ہی کھلوتے ہیں۔ تاں جناب، اڄ اساں لیندے پئے ہیں سروں دی تھریشر، کیونکہ یار اڄ تاریخ ہے 11 تے 12، 13، 14، 15، انہاں چار ݙیہاڑاں نا بارشاں دا ݙسانے۔ تاں میݙے پروگرام ہائی ای نہ ہووے بھائی کیتی کرتی تے سارا پاݨی پھر ونڄے، کیوں نہ اڄ تھریشر لا کے سروں توں جان پٹا چھوڑوں۔ تے باقی جیڑھے تھریشراں لڳݨیاں ہن، کݨک دی ہو ڳئی یا سروں دی تھل والی سائیڈ تے، او تاں بعد ہی لڳسن ودیاں۔ تے جیڑھی میݙے حصے دا کم ہے، میݙا روائی بھائی نا عید the second day ہے، تے اڄ مکا گھنوں۔ تاں فی الحال کݨ سیٹنگ کریندے ودن چھوہر سارے۔ تے میکوں نا بخار ہی ہلکا ہلکا تھیا ودے۔ تے ہݨ میں گھر ویندا پیا قینچی چاوݨ، کیونکہ ترپال ہے نا ڈبل، اوندی ہک سائیڈ کٹیسوں، او ساری کھل ویسی، تے ولا ترپال نا ساری پوری تھی ویسی۔ تاں وݙے پلاٹ جیڑھے ہیں نا، وچالے والا وݙا پلاٹ 2 کلاں والا، اس دے وی سارا اٹھی آئے لیندے پئن۔ تے میں جلدی جلدی ونڄ کے قینچی چائی آواں۔ ہاں بھائی۔ او سیٹنگ کیتی کھڑوتے ݙیکھݨ آ۔ میں قینچی چا کے نا تے ولا نا تھوڑے نال ملاقات۔ اچھا ویور۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اچھا ویور، قینچی میں چا گھدی ہے۔ تے یار قینچی دے نال نا اساں ترپال کٹیسوں، ترپال ہے ڈبل نا، میں نویں گھدی آئی، ولا میں انہوں نا سیٹنگ کونا کیتی، توں یار نویں پئی رہی، ہݨ نا اوندی سائیڈ کٹیسوں نا، او کھل ویسی ساری۔ ڈبل ہی سن سنگل ضرورت ہے، ڈبل نہیں۔ تاں فی الحال انہوں نا اساں کٹیسوں نا، بس سیٹ تھی ویسی او۔ اڄ لوگ عید دیاں خوشیاں منیندے ودے ہوسن، ٹرے ودے ہوسن، تے اساں جٹ بندے تھریشر لائی پئے۔ اچھا، میں کپڑے پرانے پا چھوڑے ہن، تے اڄ سویرے نا میں یار دھاتے ہی کوئی نہ۔ تاں کم ہی یار سارا سخت نا اڄ آلی ݙیہاڑ دا۔ اس وجہ توں ساکوں نا وتے ممی ڈیڈی ماحول نہیں بݨاوݨا پئے ڳیا، ساکوں نا جٹ بݨنا پئے ڳیا اڄ آلی ݙیہاڑ۔ تاں فی الحال کݨ اساں تھوڑی جہی سیٹنگ کر گھنوں لیبر کول، تے ولا جو ہی تھریشر آسی تاں تہانوں تھریشر والا سارا ویو میں ݙکھا ݙیساں۔ اے بڑے ایں تے انج رکھو، ایں تے انج رکھ، ایں تے انج۔ اے بڑا گݙا چا کے انج وچ مارنا۔ اوئے میری ڳل سݨو نا، اے انج رکھو نا۔ تے گݙا انج وچ ویندی نے۔ اے چاوݨ تے سوکھا تھی، تاں اتھے تائیں آ گݙے، گݙے متیا رکھو کملے۔ اے ایویں پالی لے سو سوکھے تھی۔ گݙی متیا رکھو یار۔ چاوݨ تے سوکھے تھی یار، ایں بات اتے آ لڳی۔ اچھا ویور، اساں نا فی الحال ڈھوئی کریندے پئے ہیں۔ اساں فی الحال نا ڈھوئی کریندے پئے ہیں۔ تھریشر آسی ساݙی 10 وڄے، ٹائم تھیندا پیا جی ساڈھے، بلکہ 10 چوں 15 منٹ رہ ڳئے۔ تاں فی الحال نے چھوہر ڈھوئی کریندے پئے ہیں۔ اچھا ویور، میں نا جݙاں سروں پھیری آئی نا، تے تیکوں ݙسانا تے میں ویڈیو چ ݙسانا نا۔ تاں میکوں ہر بندے آکھے، سوری، میں جݙاں کپاہ پھیری ہئی، تاں میکوں ہر بندے آکھیا بھئی کپاہ آلے رقبے دے وچ نا سروں نہیں آندی، توں بہتر ہے کݨک پھیر۔ تاں میں ولا ضد اپݨا مارا چا، میں نا اس دے وچ ولا سروں پھیر ݙتی۔ سروں وت خاص مزہ کیتا کوئی نہیں، لیکن اللہ دا شکر ہے اگر جتنی وی تھی ویسی نا، آمین ہے۔ سروں نوں پتہ ریٹ کے ودے؟ سروں the rate میں لڳدے ودے ہے 18,000۔ 18، 19,000 تے نا بوری ہے سروں دی۔ تاں میں تقریباً اس دے ہر بندے آکھیا، یار سروں نہ پھیر، اس دے وچ نا تیکوں ڈھکسی کݨک نا۔ کیونکہ جٹاں دا جیویں فارمولہ ہے نا، اس دے مطابق میں کوئی نہ چلا۔ تے ݙیکھسوں اللہ مالک ہے سروں کتنی تھیندی ہے۔ تے اللہ دا شکر جتنی تھی ونڄے، 15 بوریاں تھی ونڄے، 20 تھی ونڄے، 22 جتنی تھی ونڄے، باقی نا اللہ دا ٻہوں ڈھیر شکر ہے۔ ڈیلکس، میں وت کولر چاہیے، میں پاݨی والا نا، تیکوں ݙے ݙینا۔ ہائے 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 ویور، آ ٻیٹھے ہیں اپݨے سٹوڈیو دے وچ۔ تے لیبر میں توں اتنی دور کھڑوتی ہے، او وتی او سامݨے۔ اچھا یار، تہاکوں میں ایݙوں ݙکھاواں بھائی، ایݙوں نا میں ٹریکٹر ہی کھڑا چھوڑے تے ہل ہی کھڑا چھوڑے۔ ہݨ تساں آکھسو بھائی ہل گھر پئے ہن تے اتھے کیویں آ لڳن؟ تے یار میں ݙروں ہے بھائی کل نا، کل اس ٹائم، بلکہ نہیں، پرسوں نا، پرسوں اس ٹائم نا، عید دے چوتھے ݙیہاڑے نا، تاں میں پھیرنا گاہ نا، اس وجہ توں میں ہل اتھے پئے راہون، ہلاں تے نا منڈھی تلے مار کے نا رقبے نوں لیول کر کے، سدھا کر کے، تے ولا بیج کھنڈا کے سارا پاݨی وغیرہ لا کے، تے گھاہ پھیر گھنوں، کیونکہ گھاہ ہݨ ہے کوئی نہ، تے منجھ نا اوکھی تھیندی کھلوتے۔ فی الحال ہوں بازار وچوں 200، 250 دا روز دا گھاہ آندا کھلوتے۔ تاں ٹریکٹر تے ٹرالی لاوݨ ویساں مبشر دے گھروں، اس توں بعد ہل اتھائیں پئے رہسن۔ اݙوں لیبر اپݨا سارا کم کریندی پئی، توں باقی میݙا ویو چیک کرو جی، سٹوڈیو میݙا ٹھڈ تے ٻیٹھے وی اور بڑا مزہ آندا پیا ہے۔ تاں جس ٹائم تھریشر آسی تے باقی والے سارا ماحول ہوسی، تہاکوں ماحول نال لکھیا سارا آندا تے جٹاں نوں تاں پتہ ہوسی بھئی تھریشر کیش ہوندے تے کیویں نکلدے داݨے وچوں سروں کیویں نکلدی ہے۔ تے جیڑھے ہوندے ممی ڈیڈی برگر بچے، انہاں کوں تھریشر ݙکھا ݙیساں بھئی تھریشر انج چلدی ہے تے انج یار نا فصل نکلدی ہے جٹ دی۔ باقی ویو چیک کرو، ایݙوں کݨکاں ساریاں ریڈی تھی چکیاں ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نشتہ راوڑے دا۔ مگئی میں رہی راوڑے دا۔ نشتہ راوڑے دا۔ چرنگے۔ جوڑ۔ جوڑ۔ بخیر۔ تکڑے۔ شیئر۔ جوڑے۔ زبردست ہے۔ توں چرنگے راوڑے۔ توں کالا راوڑے۔ توں تیݙی نوزی راوڑے۔ اوئے دند ݙکھا۔ ایں کر ایں ہے۔ اوئے، او خان۔ اوئے بچے ڳالھ سُݨ نا۔ ایں کر ایں ہے۔ ایں کر ایں ہے۔ ایں کر۔ ݙکھا، ݙکھا، ݙکھا۔ ݙند ݙکھا، ݙند۔ دغا، دغا، دند دا۔ ہائے، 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 یار۔ تھریشر لڳی کوئی نہیں ہالے تے ڈھیری گھنݨ والے بھئی پٹھان پہنچ ڳئے۔ تے تھریشر والے کوں ہالے ٹائم تھیندا پیا 10:30 دا، تھریشر آ ویسی ساݙی 20 منٹ تک۔ تقریباً ڈھوئی تھی ڳئی ہے۔ تے چھوٹا ایݙو والا پلاٹ رہندا پیا ہے تے 1.5 کلے اوݙے رہندا پیا ہے۔ وچلا جے 2 کلے ہن، اتے نہ ڈھوئی تھیندی پئی۔ اللہ مالک ہے ویور، ہوا جیڑھی چلی کھڑوتی ہے تاں بس چس والی بݨی کھڑوتی ہے، درخت ݙیکھو ہلدے پئے۔ ݙیکھو جی۔ تے انشاءاللہ جس ٹائم تھریشر لڳسی تاں سارا ویو تہاکوں تھریشر والا تسلی دے نال ݙکھا ݙیساں۔ اس لے میں کیمرے چ گھٹ آساں کیونکہ اس لے نا تھریشر آواز بہت زیادہ ہوسی۔ اس وجہ توں میں کوشش کریساں تہاکوں سارا نا ماحول تھریشر والا تے سارا نا لیبر والا ماحول ݙکھیساں۔ کیونکہ تھریشر دی آواز اس لے بہت زیادہ ہوسی تاں میں نا بہت گھٹ ابھرساں کیونکہ میݙی آواز دی وقت تہاکوں سمجھ نہ آسی۔ نشتہ راوڑے دا۔ چرنگے راوڑے دا۔ دا پشتو دا مینوں دا آندی۔ اچھا۔ دا پشتو دا تینوں آندی؟ ہاں۔ کیویں آندی؟ پشتو تینوں آندے؟ تینوں پشتو آندے؟ تے تینوں تشتو آندی ہے؟ تینوں پشتو آندی ہے نا؟ تے تشتو ہی تینوں آندی ہے؟ تشتو آندی ہے؟ تینوں تشتو آندی ہے؟ ہیں؟ تینوں تشتو آندی ہے؟ پشتو نہیں، تشتو، تشتو۔ تشتو کیا ہے؟ تے نہیں آندی تشتو۔ چھوٹے پلاٹ وچ آ ڳئے ہیں۔ ایݙو والا پلاٹ چݨدے ونڄ۔ لیبر تے میں چاہ ہی گھن آیا۔ چاہ پی لینے تو ہݨ تھریشر کم از کم 15 توں 20 منٹاں تک نا آ ویسی۔ تاں فی الحال وت اساں آکھیا بھئی ایݙوں اے چھوٹا جیہڑا پلاٹ ہے، ایندی ڈھوئی کر گھندے ہیں نا، ایݙوں ختم تھی ڳئے ساری۔ چیک کرو، ہݨ ویو چیک کرو جی۔ انہاں نوں چاہ پلیندے، اتنے تک 15، 20 منٹ گزر ویسن تے ولا وت نا سروں ݙیکھو، اے کردی پئی ہولے ہولے۔ اے بڑی نازک چیز ہوندی ویور، اینوں نا احتیاط دے نال نا چاوݨا پوندا ہے۔ چاہ پیسیں؟ چاہ پیسیں؟ اتی چاہ پی کے آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ آ ٹھڈی تھی ویسے نے۔ کجھ ہاتھ نا۔ اے جیڑھا جوں ہی پلاٹ خالی تھئے نا، پٹھان لالا وت آ ڳئے نے۔ پٹھانا کیڑھی دیر کرݨے آئی؟ جمر خان اتے، ادھر ݙیکھو جی لٹے ڳئے۔ جمر خان نوں میں فون کیتا، میں کہ خان جی جلدی جلدی آ ونڄ۔ تے بھائی پٹھان بھائی دمبیا گھن کے تو کہنا آ ڳیا۔ جمر خان کیا حال ہے؟ میں تینے گھرے فون کیتا ہی۔ میں تینے گھرے فون کیتا ہی۔ خیر، بالکل۔ ٹھیک ہے۔ الحمدللہ، آپ لوگ سݨاؤ۔ سوہݨا تھی ڳیا، ہائے ہائے۔ بڑا دور جی جایا جرے، تو فون کیتے؟ تو کیڑھی ہاتھ ودا جس ٹائم میں تینے فون کیتا؟ وہ نونے والا پمپ نہیں ہے جرے، وہ بڑے ہیں۔ ہاں، ہاں۔ ادھر میں وہ او دور تک کون، 1 کلومیٹر ہی نہیں بݨدا۔ ہاں، وت پیچھے گھن آیا میں دا پاٹھ ماٹھ ہے۔ پاٹھ بہترین ہے۔ اس طرح کمرہ جو رئیسی، اے وی ہے، وت اے پاٹھ ہی ہے، وت پرلے پلاٹ والا او وی ہے۔ ٹھیک۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک۔ ایݙوں پٹھان نکے نکے نا اپݨی سروں اکٹھی کریندے ودن، ݙیکھو جی۔ المسات، بائے، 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 بائے۔ ایݙے کریسیں۔ ایݙے کریسیں نا۔ کوئی مسئلہ نہیں۔ بس۔ جا رہے ہیں۔ ہاں۔ چل مسات، بائے۔ چلا۔ چلے۔ ہو ڳیا۔ چلو جی۔ دیکھو ٹریکٹر سٹارٹ کرݨا ہے۔ میں اُݙے کھڑوتا ہم بھائی، میں نے آکھیا ٹریکٹر سٹارٹ کر رہے، اس کا میں ٹریکٹر گھن آیا ہم۔ Welcome back جی، فائنلی ویور تھریشر ساݙی آ ڳئی ہے تے بسم اللہ پڑھ کے شروع کر تے پہلا گٹو وی تھریشر دے تلے نہ لڳ ڳئی ہے۔ ہݨ ونڄ کے تہاکوں تھریشر والا میں ویو سارا ݙکھا ݙینا۔ ذیشان بھی حال ہے۔ ٹھیک ہے، نخرے کیوں کھڑوتے ہیں؟ پیسہ زیادہ تو نہیں ہے کما کے، چلو اور گپ لینے ایک منٹ۔ جی آؤ۔ اے کیڑھی ہے؟ کنولا، کالی نہیں ہوندی، مکمل مکس ہوندی ہے۔ ٹھیک ہے نا پہ؟ اچھا ویور، میں جہانزیب، جاوید تے بھائی پرویز نال اے وعدہ کیتے بھائی سروں چا گھنسوں خیر خیریت نال، جتنی وی تھیوے، جتنی وی تھیوے اللہ دا شکر ہے، لیکن نا میں اڄ رات ہی سب کل رات۔ کل رات ہی نا اساں ہوٹل تے انہاں نوں کھویندا پیاں کڑھائی۔ ہائے ہائے۔ جنہاں دا میں وعدہ کیتے بھائی میں سروں چا کے نا سانوں نا کڑھائی کھویساں۔ تاں کل رات آئی سارے فنکشن ہے، آئی تے نہ کھاسوں۔ کل رات انشاءاللہ نا سویلے تھی ویسوں، تھکاوٹ نکل ویسی۔ کل رات نا انشاءاللہ انہاں نوں نا کڑھائی کھویندے پئے ہوٹل تے۔ کیڑھے اسے ہوٹل تے؟ اسلام آباد۔ اسلام آباد شہنشاہ۔ ہاں؟ شہنشاہ۔ جھنڈا والا۔ جھنڈا والے، اتھے ویندے پئے اساں کڑھائی کھاوݨ۔ انشاءاللہ ثم انشاءاللہ۔ Welcome back ہو ڳیا جی۔ اچھا ویور، میں گھر ول آیا ہم، تھریشر لڳی کھلوتی ہے، بھائی یار سارے اتھائیں کھڑوتے ہن۔ تے میں گھر ول آیا ہم، کیونکہ میں ہلکا ہلکا بخار تھیوݨ لڳ ڳیا۔ ولا گھر آ کے میں کپڑے چینج کیتے ہن تے روٹی کھا کے ولا اتوں گولیاں گھن کے تے سیرپ وغیرہ گھن کے فریش تھی کے ولا ویندا پیاں سروں والے پاسے۔ تاں تقریباً میں گھر آیا، ادھا گھنٹہ ریسٹ کیتے تے فریش وغیرہ تھی کے ولا وینے سروں والے پاسے۔ تے ہݨ پوزیشن ݙیہدے ہیں بھائی کے بݨا کھڑوتے تے جہانزیب، جاوید، بھائی پرویز سارے اݙائیں ودن۔ تے ہݨ ونڄ کے ݙیہدے ہیں ݙیکھݨ کتنے سروں نکل چکے تے کتنی راہندی ہے تے تہانوں نا اپڈیٹ کرینے۔ وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر.